Zrumbish. مرچی یکشم بے بیستو یک اگست سال 2022 دوئیں شما حالان چا ریڈیو زرمبش بلوچیا گوشدار اگایت منانگو روچے حالان محلب بلوچ درستان پیش سر حالان دلگوش کنیت تربتا باندھا پزوران سری بے گواہی بگیریو شال نندان کے پلہ مرزیا زہرشانی نندان کے جنک بیت تربت سیول سوسائٹی کراچی پاکستانی لشکرہ علی عاجز نامی شاعر آور جنگ اپت بے گواہ کرتک کلاتا عبدالقدوس نامی مردمے اگڈانیا پجر نبوتگی مردمے جون دس کپتک ہارانا پاکستانی لشکر دستہ زوران سری بے گواہ کنک بوتگین دو مردم آجو بوتک گوادرا پاکستانی لشکرہ گوستگی ہفتے کا بازے مرد میں آور جنگا پت بے گواہ کرتک تربتا رجب نامی ورنایا ود کشی کرتک ترکیہ دگ ویلیا سیو دو مردم جاہی مرتگ بازی نے زدگ بوتک سرجمی حالانچہ کہور بلوچہ دلگوش کنیت تربت سیول سوسائٹی نیمگا زوران سری بیگواہ مردمانی درکانودی کوش بگیریا شالا وطگڑے مزن وزیر گسے دیما زوران سری بیگواہ مردمانی کہولانی زہرشانی نندان کے ماہی سرجم بائے گا دوشمبیا روچا 22 اگستا پا شالا نندان کے پلہ مرزیا نندان چنگے جار جنگ بیتا تربت سیول سوسائٹی ردا شال ریڈ زونا زوران سری بیگواہ مردمانی کہول پا آوار جتگے مردمانی درکانودی کوش بگیریا گوستگے یک ماہی بھی کے زہرشانی کنگایان آئیے گوشتک کے زوران سری بیگواہ مردمانی کہولانی زہرشانی ماہ سرجم بائے گا تربت سیول سوسائٹی پا آئینی پلہ مرضی دوشمبی صوبے ادار دہ دان نیمروچ ادار یکا شہید پدا چار رہا زہرشانی نندان کے برجا داری تربت سیول سوسائٹی کو تیوگین سیاسی چاگردی گلانی سرو کو کارکن کو مردم یقبالانی کارکن و جنینا پا نندان کا بہرزور کے لوٹ کرتا تربت سیول سوسائٹی نیم کا تربت پاندات زہرشانی نندان کا حق بدیت زرمبیش کیچ او بی ایس او درسم بہرم بہرزور کے جار جتا کراچی 8 اگست چ کراچی پاکستانی لشکر علی عاجز امیت علی آوار جنگ پت بے گواہ کرتا بنشونے ردا زوران سری علی عاجز آوارا نے ہند گشکور جہمنن دن تو بلوچی زبان شاعری آئیے دیرند کے زردوی نادراہی آماچن آپا درمان کنگا کراچی شتا کو بے گواہ کنگ بیتا آئیے زوران سری بے گواہی گپ بلوچ راجی زرمبشت بی این اے میں بنجاہی مردمی اقبالانی کارگشاد ناظر نور راس کرتا امن چاگردی رسانگ در ٹویٹر ٹویٹ کرتا کو گشتک کے آواران گشکور جہمنند علی عاجز امیت علی 8 اگست پاکستانی لشکرہ چا کراچی آوار جنگ پت بے گواہ کرتا آئیے کہول ردا علی عاجز بازم وحدی بیت کے زردوی نادراہی آماچ بیت تک کلات ریچ عبدالقدوس الف خان نامی مردمی جون 10 کب تک عبدالقدوس پاہو دے کو کشک بیت تک آئیے کون پہ حجدری چارو ٹپاس کنگا نادرہ جاہا برک بیت تک بنشون ردا کشک بیت تک عبدالقدوس گاڑی دو روچا پیسر پجار نبیت تک مردم باڑا کرتا کو چاہما روچا آگون گاڑی ہوار بے گواہ بیت تک انچش گمان کنک بے گائند کہ ہما مردمان کے عبدالقدوس سے گاڑی باڑا کرتا کو ہما ہاں آئیے گاڑی پولے تک آکشتا کو کونٹ ویرانگا دور داتا گڈانی شپ بریکنگ یارڈ گڈانی یا تیاب نزی کا پجار نوی تک مردم یا جون 10 کپ تک پیران بیت تک مردم جون پا حجدری چارو ٹپاس کنگا نادرہ جاہا برگا پد جون پا پجار کنگا مردک جاہا ایر کنک بیت تک خارانا پاکستانی لشکر دستا زوران سری بیگواہن غلام جیلانی و اسلم مینگل گستگن روچا آجو بیت تک وطی کسا سر بیت تک
हवाल कारे रेदा गुलाम जीलानी 19 जुलाई सी टी डी कारमंदान चखारान बाजारा जनीनानी मार्किटा आवार जनगपत बेगुआ कुर्ताग पर गुलाम जीलानी सलामतिया आजुईया आई कहूरा शाला जहरशानी याददाश्त कुर्ताग असला मेंगल च गुलाम जीलानी से रोज पेश खाराना बेगुआ कनक बिताग आयनी आजुईया कहूला रास कुर्ताग ग्वादर अगस्तगे हफ्ते का पाकिस्तानी लश्कर सुरबंदना बीट बुर्तगो साहिल मोहम्मद अमीन नामे वरनाया हवार बाजे मर्दमी आवार जनगपत बेगुआ कुर्ताग अहवाल कारदा पजूरान सरी बेगुआ मर्दमा गेश्तरे मर्दमानी पज्जार जानक बैगा नयान बेगुआ मर्दमानी कहूल च पाकिस्तानी लश्कर तुरसावती बेगुआ मर्दमानी नामन दीमा आरगा नयान तुरबत जूसक का गस्तगे शपा रजब इलाही बख्श नामे वरनाया वता तीर जतगो वतखुशी कुर्ताग बीरान बितगे मर्दमे जून पहजदरी चारों टप्पास कनक नादुरा जाहा बरगा पद आइये जून आइये हनकेन जूसक का कब्रो कसारत कनक बितग वतखुशी कनक सवाब अंगज जानक बैगा नयन तुर्किया मुसाफिर बसिया गो दगे पहनाता उश्तो के आस कुशिंग गाड़ी डिक वार्ता को चप्पी बितग सीओ दो मर्दम जाही मुर्तगो बाजी ने जदक बितग जदक बितगे मर्दम पदरमान कनक नादुरा जाहा बरग बितगन मर्चीगे हाल च हमदा असर बुतंत पगेश तेरे हाला मैं तंजाज रुम्बिश.com पिचारे